وڏيرا. ها ڪمدار. منهنجو ۽ ڀوري ڪمدار جو ٿورو مسئلو ٿي پيو آ. خير ته آهي؟ بس ڪنهن ڳالهه تي ڪونه ٺهياسين. ها. شام جو تو وٽ فيصلو رکيل آ. اڄ؟ ها اڄ. ها. سو مهرباني ڪري آئون اميد ڪري آيو آهيان فيصلو منهنجي حق ۾ ڏي. ابا ڳالهه ٻڌ، ٻنهن ڌرين جون ڳالهيون ٻڌي آئون فيصلو خدا ڪرم ڪندس، تنهنجي حق جو فيصلو آئون ڪونه ائين ڪندس. مون کي خبر آ تون جنهن ڳالهه تي بي ايمان ٿيندو آهين. اچي هي 2-3 روپيا وٺ. وٺ. يار ڪمدار مون کي ائين شرم لڳندو آ هٿ ۾ وٺڻ، کيسي ۾ وجهه هن پاسي واري. ها اچي اچي وٺ وٺ. ٺيڪ هاڻي آ. پڪ آ نه؟ ها الله خير ڪندو توکي جيتائي. آئون وڃان ٿو. ها ٺيڪ آ. ڏسان ڏاڍي مڙس پئسا ڏنا گهڻا آهن. 500 ڏئي ويو آ. خير آ ڀلا شام جو وسڪي جي هڪڙي پائنٽ ٿي ويندي خدا ڪندو ڪو نه ڪو اچي ويندو ته وري هوٽل جي ڪڙهائي به گهرائي سانجهي ڪندوسان وڏا سي ۾ درشن. السلام عليڪم وڏيرا. وعليڪم سلام ڪمدار ڪهڙي حال جاني خوش ۽ خير باھ بابا. وڏيرا سڀ خير لڳا پيا وڏيرا هڪڙا عرض چاهيان. حڪم ڪر بابا حڪم ڪر. وڏيرا شام دا لڳا پيا فيصلا تڪڙ ميڏا ۽ دريا خان دا. ها ها. سو ميا وڏيري کي ٿورا عقل وڏي ڪراوان. ها نه نه بلڪل. ميڏي حق جي فيصلا ڪري قرب ڪري. بابا ڳالهه ٻوڌ ڳالهيان ڏوهين ڪري سو خدا ڪرندا فيصلا آپ ڪٿي اها لوس پئي والا ڪم ڪونهي جو توسان گوم آهي اڳي ئي سفارت تي ڪم ڪران. اي وڏيرا ميو خبر تو اچي گهن گهن. بابا اهو سنگت جي جيڪو ميڪو لوسي ڪرندي ڪريندي وي پر هاڻ ٺيڪ ڪي الله خير ڪري شام دا جت ويسون تيڪون. مهرباني. پنج پئي ٿيندي نڀاڳي اڃا ڪيني آئي فيصلي دا آک گين مان انهن the آسري تي بيٺم ڀوتا بند ٿي ويسي پيڇي بيگر ته آسڻ ڪيا انت ته پيا پر او ها ٺيڪ هي. السلام عليڪم. وعليڪم سلام ڪمدار خوشي خير بابا. بابا خير دعائون الحمدلله. سلام عليڪم وڏيرا. وعليڪم سلام بابا. بابا هاڻي ڳالهيون اسٽارٽ ڪريون. ها وڏا ڳالهيون اسٽارٽ ڪيو. ڪير ڳالهائيندو؟ مون سان ناجائز يا آئون ڳالهائيندس نه. ها بابا ڳالهاء. وڏا ڏس آئون گهڻو ٽيم توهان جو ڪونه وٺندس. ها ڌڪ ئي ٻه هڻ جو مون کي به ڪم آ. 20 سالن کان وٺي آئون ٻني پيو سنڀاليان. ها. ڀورو ڪمدار گهر ۽ بنگلو ٿو سنڀالي. ها. هاڻي ڳالهه اها آهي ڀورو ڪمدار ٻني سنڀاليندو، آئون بنگلو ۽ گهر جو ڪم ڪندس. بابا اچي اپڻي رقم گهن اچي. تون وڏرا. اچي بابا اچي گهن پر تون. وڏرا ڪيون ڪيون. خير ته آهي؟ گهر پ ميڏا ۽ پئسي ڏونهين ڌريان ڏتي ۾ ڪو ميڏي گهر the ڀڙوت پئي ڪرن مائين وال ڀڙوت جا وسڪيان پيا پيندام نڪلو اتون.